ڇورا تو منهنجي مڙس کي ماري ڇڏيو ته تو منهنجو مڙس. مان بابي کي ماريو آ مان واڙيو آ مان ڏسان ساهه ته هلي ٿو بابي کي لڳي ٿو بابو بيهوش ٿي ويو آ الاء ڇا ڇت تان بل هنيم ته بابو لڳي ٿو بيهوش ٿي ويو آ ڪو وڏو مسئلو ڪونهي مان بابو بيهوش آ بابي کي اڃا منهنجي شادي ۾ ڀانگڙو ڪرڻو آ منهنجي شادي ۾ اڃا بابي کي وڏو ڪم ڪرڻو آ منهنجي شادي ۾ باقي ڍنچ ڍچان ڪير ڪندو آ مان ڊاڪٽر وٽ اچان ڀلا مان ڊاڪٽر وڃي. وڃ ڀلا وڃ ڀلا وڃ ڊاڪٽر وڃي وٺي اچ ڀلا پڻ هينج ڏسين حالت صفا خراب لڳي پئي آ وڃ ڪو ڊاڪٽر ڏسي وٺي اچ الائي ڇا جي لاء بيهوش ڇو ٿي ويو ٿوڪا بڻا. مان ڊاڪٽر جي ڇا ضرورت آ بنٽي مهاراج جو ويٺو آ بابو پاڻهي اٿندو پاڻهي اٿندو. پاڻهي ٿو اٿي پڻهين تنهنجي بادشاهي آ. ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو ها اڙي مان ته بچي ويس واهه شوا مان ته بچي ويس هاء هاء مان بچي ويس زوراور بچي ويو زوراور خان بچي ويو. دادو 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 دادو. زوراور خان بچي ٿيو ۽ مٿئون ڏس چنڊ تارا سڀ نظر ٿا اچن ۽ اڃا دروازن مان گهڻو ڪڍيندو ڌڪاڙي سڀ ڏس هاڻي زوراور خان سڀ ڏس. پڇ مان جڏهن مون توسان شادي ڪئي ته مون کي منهنجي پيء ئي گهر ڏنو هو. تنهنجي پٽ منهنجو سڄو گهر ڀڃي ڇڏيو. منهنجي پيء جي منهنجي پيء جي پراڻي ملڪيت ڀڃي ڇڏي. هاڻي مون وٽ ڇا بچيو؟ منهنجي هڙ وئي. او جيجا الله جي نالي تي ڪجهه ڏيو. فقير توهان جي راتي ٽيم تي در تي آيو آ ڀاء صدا هنئي آ فقير. هي ڪهڙو فقير آ رات ٽيم تي صدا هنئي. پڇ مان رات جو ٽيم آ فقير کي موٽائڻ ناهي ڪري هليا ادا مان جهڙو تهڙو فقير ناهيان توسان جيڪو به مسئلو آهي مان تنهنجو حل ڪري سگهان ٿو ادا. فقير صاحب مون سان وڏو مسئلو آ هي جيڪي پريان ڏسين ٿو نه هي جيڪي پريان مائي بيٺي آ انهي جو پٽ آ ادا منهنجو جيئڻ حرام ڪري ڇڏيو اٿئين منهنجو گهر پورو ڀڃي ڇڏيو اٿئين مون سان وڏو ويڌن آ تون منهنجو پٽ مون کي سڌاري ڏي جيڪو چوندين اهو ڏيندوسين مان جيڪو به دل تي ڏيندوسين جيڪو چوندين. مون کي رڳي توهان پنهنجو پٽ ڏيکاريو پوء توهان ڇٽل هو. رڳي مون کي توهان وٺي هلو پوء توهان جو پٽ ڏسجو ڪيئن ٿو ٺيڪجي. اچو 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 فقير صاحب اچو هي ڏسو هي ڳورپٽ سامهون بيٺو اٿو انهي کي بس رڳا سڌارجو منهنجو هن جيئڻ حرام ڪري ڇڏيو. ڇورا پدي جيترو قد اٿئي ۽ پي ماء کي تنگ ٿو ڪرين. هي وري بابا ڪهڙو مهانڊو ڇڪي آيو گهر ۾ هي هاڻي اسان کي ڪجهه ڪندو اڙي. ائين ڪرائبو وڏن سان لعنتي ۽ ٿوڪا ائين ڪرائبا چپ ڪر. بس امان تون بس ڪر هڪڙي ڪمري ۾ هن کي وٺي هلو هن کي مان پاڻهي سڌاريندس. پوء هن ۾ ڪيتري مستي آ. هل پوء ڀلا اچ ڪمري ۾، ڪمري ۾ مان توکي ڏسان ٿو، تون اچ ڪمري ۾ ڏسان ٿو ڇا ٿو ڪرين، تون اچ. سڀ فقير ٿيا هئا، بيهه فقير ٿيا سڀ. اڙي ڇورو ته وڏو حرامي آ، ڳوهي ئي ڀڃي ڇڏيائين ۽ وڏو ظلم ڪيائين. ڇورا! بس زوراور بس اڪڙ ٻڪڙ بمبي بو. اڪڙ ٻڪڙ بمبي بو. 80 90 پوري. 80 90 پوري سو. اباڙي مري ويس. ڇا ٿيو فقير صاحب ڇا ٿيو بچاء ٿيو. زوراور منهنجو ئي جادو مون کي هنيائين دل ۾ ڏاڍو سور پيو ٿئي ڏاڍو مون کي ڌڪ ڌڪ پئي ٿي ڪري دل. فقير صاحب پاڻي ڀري اچان توهان لاء پاڻي پيئندؤ پاڻي ڀري اچان. ها پاڻي پاڻي سان گڏ چانهه به ٿي وڃي ته وڏو مزو ٿي وڃي. ها هاڻي ڪجهه دل جو سور گهٽ ٿيو آ هاء سڪون ملي. فقير صاحب ٿورو هيڏي ڏسجانء لولي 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 لولي. اڙ ڇورا تون وڏن کي نه ڏسين ٿوڪا پوڙهي کي نه ڏسين. بس زوراور انهي کي مان ڏسان ٿو هينئر ڏسانس ٿو. آ سويل جيئن ڏٺو هيس. امان سويل ٿورو جادو ڪمزور ٿي ويو هاڻي ڏسجانس. بابا تون ٻاهر لڪي هليو وڃ نڪتو هتون منهنجي تان مرندي تون اڄ هليو وڃ هتون ڀلو. تون مون کي ڇا ماريندين؟ مان توکي هاڻي ڏسجانء ته ڪهڙو جادو ٿو ڏيکاريان. صفا ائين چور چور تنهنجي اندر جو فقير به ڪڍندس. اچ ميدان تي ڏسون ڪير ڪنهن جو فقير ٿو ڪڍي. اچ ڏسان ٿو مان توکي چڱي طرح اچ. خبر تڏهن پوندي جيستائين تو تي ڪارو علم جو جادو نه ڪندس تيستائين تون صفا ائين. تو جهڙن کان اڃا مان ڪارا علم ڪڍندو آهيان تون منهنجو ڪارو علم ڇا ڪڍندين؟ تو جهڙن کان ڪارا علم مان هڻي ڪڍندو آهيان. هل. ابا تون ڇڏ ته پئي فقير تنهنجو ڪڍي اهو فقير هي بابا اسان گهرايو آ تنهنجو فقير ڪڍندو تون ڇڏ چپڙي ڪري ويهي. امان فقير کي مان چڱي طرح ٺاهيان ٿو هن فقير کي ته مان ٺاهيان ٿو. اڙي تون ايڏو معتبر ٿي وئين بيهه هتي تون ايڏو معتبر. بس زوراور. تون اڃا نٿو مڙين تون اڃا نه مڙين مڙ هيڏي اچ ڀلا اچ ٽافي کاء اچ وٺي ٽافي تنهنجو. فقير صاحب ٽافي نه کائو متان هن لعنتي ڪجهه وڌو هجي ٽافي ۾ نه کائو ٽافي. امان ٽافي ڇا آهي؟ مون الائي ڪهڙا ڪهڙا چاڪليٽ کاڌا آهن ۽ ٽافي ڇا آهي؟ مزو ته ڏاڍو ايندو ٽافي کائڻ ۾. اها ٽافي نه اهو ڦٽاڪو عيد مبارڪ هجئي. فقير صاحب بچاء ٿيو آ ڪجهه بچاء ٿيو آ ڪجهه فقير صاحب بچاء ٿيو آ. بس زوراور منهنجو خالي منهن ڪارو ٿيو آ دماغ اڃا اتي ئي آ مان هيئن ڏسانس ٿو. فقير صاحب بيهو تان ٿڪجي پيا تان جي لاء ڪرسي کڻي هنڌ ويهه. او بابا جي اچ اچ سنگهاسن تي ويهاري اچ هليا هريا هريا. ويهه فقير صاحب ويهه ويهه. ابا مريس. او فقير صاحب فقير صاحب ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو. زوراور ڪڏهن تنهنجي مانڊول ۾ ڪا شيء لڳي آ ٻڌاء مون کي. نه نه فقير صاحب نه ڇو ڇا ٿيو آ نه مون کي ته ڪجهه ناهي لڳو اڄ تائين. پوء تون منهنجو سور نه سمجهي سگهندين زوراور. ڀڄ ڀڻ ڀڄ وري بلائي.